جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی اور خبر شامل کرنے ہیں مدینۃ الاولیاء ملتان شریف توں۔ سابق وزیر اعظم سید یوسف رضا گیلانی دے نال پاکستان دے نامور ایکٹر حاجی سلطان راہی صاحب دے بیٹے حیدر سلطان دی ملاقات ہوئی اور ایں موقع دے اتے سید یوسف رضا گیلانی صاحب نے حیدر سلطان صاحب کوں سرائیکی اجرک دا تحفہ وی پیش کیتا اور گلدستہ وی پیش کیتا۔ اور ایں موقع دے اتے حیدر سلطان صاحب دے نال پاکستان دے نامور ڈائریکٹر، ملتان دی جانی پہچانی شخصیت جناب زوار بلوچ صاحب اور دیگر انہاں دے ساتھیاں نے سید یوسف رضا گیلانی صاحب دے نال ملاقات کیتی۔ اور ایں موقع دے اتے حاجی سلطان راہی صاحب دی خدمات دے حوالے دے نال وی گفتگو کیتی ڳئی اور حاجی سلطان راہی صاحب دے بارے دے وچ آکھا ڳیا کہ ملک پاکستان دا بہت بڑا نام ہن حاجی سلطان راہی، اور ملتان دے وچ جیڑھی کاوش کیتی ویندی پئی ہے مولا جٹ ڈرامے دی، ایندے حوالے نال وی سید یوسف رضا گیلانی صاحب دی گفتگو ہوئی زوار بلوچ صاحب دے نال اور حیدر سلطان دے نال، اور انہاں دا ایہو کجھ آکھݨا ہئی کہ ایسے اچھے ڈرامے سرائیکی وسیب دی ضرورت ہن۔ اور ایں موقع دے اتے ملک پاکستان دا بہت بڑا نام حیدر سلطان صاحب اور محمد سجاد بلوچ اور ڈائریکٹر زوار حسین بلوچ دی خصوصی ملاقات ہوئی اور سید یوسف رضا گیلانی صاحب دا ایہو کجھ آکھݨا ہئی کہ سرائیکی وسیب، سرائیکی کلچر اور سرائیکی ثقافت دے حوالے دے نال اچھے ڈرامے، اچھے آرٹسٹ ساݙے ملک پاکستان دا سرمایہ ہن اور ملتان دے وچ زوار بلوچ صاحب دی جیڑھی خدمات ہے، اوندے حوالے دے نال وی سید یوسف رضا گیلانی صاحب نے گفتگو کیتی۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی ایچ ڈی دے نال۔